علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ سفر کریندے ڄلوں تے نال نال تہاکوں ݙسوں وی سہی کیا خبراں ہن۔ سب توں پہلے پارک روڈ انڈر پاس، اوندا کم کار زور شور نال جاری ہے۔ ایں ڳالھوں مین رستے بند ہن تے رستے وٹا وٹا کے ونڄݨ دی کوشش کریندے پئے۔ پچھلے ݙو ݙیہاڑ توں تہاکوں ݙکھیندا پیا میں رستہ، نواں رستہ، او ہݨ کیڑھا ہے کیڑھا نہیں، اوں رستے تک پڄݨ کیتے بوڑھا نور روڈ ویندے پئے ہیں۔ ݙیکھو لوک شودے راہ بھلے ودن، پچھدے ودن ہک ٻئے کنے۔ کجھ سواریاں کلو تے کجھ کلو۔ اے صورت حال بݨی کھڑی ہے کہ مین پارک روڈ بند ہے، کھری روڈ ونڄݨ والی ٹریفک جیڑھی ہے تے ترامڑی روڈ ونڄݨ والی ٹریفک ساری ایݙو، جیڑھے لوک پارک ویو ویندے پئن یا بحریہ انکلیو ویندے پئن، او وی ایہو رستہ اختیار کریندن اڄ کل، کیونکہ مین پارک روڈ بند ہے، انڈر پاس دی کنسٹرکشن جاری ہے اور زور شور نال جاری ہے۔ پچھلے کئی ݙینہاں توں تہاکوں میں ݙسیندا پیا میں۔ اے ہݨ بوڑھا نور روڈ آ ڳئے تے سامݨے پہاڑی تے تہاکوں جیڑھے گھر نظردے پئے ہوسن، اے گھر ہن جناب بنی گالہ دے وچ۔ ایندے تلے رائٹ سائیڈ تے بوڑھا نور ناں دی ہک وستی، قدیمی وستی جیڑھی آباد ہے، یونین کونسل وی ہے تے بنی گالہ وی بوڑھا نور یونین کونسل دے انڈر آندے۔ چلو سدھا۔ اے جݙوں لنگھدے پئے ہیں، ساری قومی ادارہ صحت دی زمین ہے، ایندے وچوں ویندے پئے ہیں۔ اڳوں رستہ وٹیسوں تھوڑا جیہا۔ سامݨے اصطبل آندا پیا جیندا تہاکوں میں ݙسیا ہوئے، اتھاں گھوڑے پلدن، گھوڑے رکھیندن تے انہیں گھوڑیں کوں استعمال کیتا ویندے ویکسینیشن دی تیاری کیتے۔ نانگ رکھی پئن، نانگ پلیندن، نانگ پال کے، گھوڑے پال کے نانگ ݙنگویندن گھوڑیں کوں تے گھوڑیں دی لہو دے وچوں جیڑھا ہے اے ویکسین تیار کریندن۔ اے ہے رستہ۔ پہلے خیال اے کیتا ویندا پیا کہ شاید اے جیڑھا اصطبل ہے کوئی ختم کرن، لیکن شکر ہے فی الحال تاں بچ ڳئے۔ بہرحال، اے ہے او متبادل رستہ جیڑھا اساں اختیار کریندے پئے ہیں ولدا پارک روڈ تے ونڄݨ دا، کیونکہ جیڑھا مین پارک روڈ اگر تساں شہزاد ٹاؤن والے پاسے ونڄو نا، ایندے ویلے تاں بہت زیادہ رش ہوندے، اتنا زیادہ رش ہوندے جو ٹریفک کویلی دی کار ایویں ٹردی ہے۔ مختلف رستے اڄ انہاں نے بݨا سٹن۔ اتھاں لڳدے کوئی انڈر پاس بݨیندے پئے ہن، اللہ ڄاݨے کیا بݨدا پئے۔ بہرحال، اے ہک نویں کنسٹرکشن سائٹ ہے، جتھاں چیزاں جیڑھا ہن، مٹی کھٹی کھڑن، جتھاں سنی ہوئی تاں گاݙی پھسݨ دا امکان وی زیادہ ہوندے۔ خیر، جیڑھا گݙیاں ہن، جنہیں لوگوں کوں پتہ، حالی ٻہوں گھٹ لوگوں کوں پتہ ہے ایں رستے دا، زیادہ لوگوں کوں پتہ لڳے تاں ظاہر ہے بہت سارے لوگ ول ایہو رستہ اختیار کریسن، ول اے رستہ وی شاید لڳدا ایویں اڳلے ݙو ترے ݙیہاڑ تک بند تھی ویسی، کیونکہ کنسٹرکشن تیزی نال جاری و ساری ہے۔ جیڑھے ویلے مین کیریج وے دی تیاری واسطے ایکوں بند کرݨا ہی پوسی۔ اے جنگل ہے جیڑھا قومی ادارہ صحت دا جنگل ہے۔ اتھاں درخت ہوندے ہن، وݙا گھاٹا جنگل ہوندا تے ہݨ ایں جنگل کوں وی خطرات لاحق تھی چکے ہن۔ اے دھوڑ مٹی لڳدا نہ ہوسی جو اسلام آباد دا کوئی علاقہ ہے۔ اساں جیویں اپݨا ڈیرہ غازی خان یا ملتان یا شجاع آباد والے پاسے بندہ ودا ہووے نا، مٹی دے راہ، ٻیٹ دے، دریا دے ٻیٹ دے رستے ایویں ہوندن۔ دھوڑ ددھڑ ایں موسم وچ ہوندی ہے۔ اوہا ددھڑ ہے، اوہا۔ اپڈیٹ یہی تہاکوں ݙیندے پئے، نال نال تہاکوں خبراں وی ڈسکس کروں۔ راجدھانی دے وچ جیڑھی خبر اڄ کل زیادہ ڈسکس تھیندی پئی ہے، او ہے پنجاب حکومت دے اوں جہاز دی کہانی، جیڑھا جہاز ایویں گزریل ݙینہاں پنجاب حکومت خریدے۔ پتہ ہے لڳے کہ نواں جہاز کوئی 40، 44 کروڑ ڈالر دا گھدا ڳئے۔ پاکستانی روپے دے وچ اوندی جیڑھی قیمت ہے، 10 توں 11 ارب روپے بݨدی ہے۔ ݙسایا ایویں ڳئے، بیان ایویں کیتا ویندا پئے، رپورٹ ایویں تھیندا پئے میڈیا دے وچ۔ اے ساریاں خبراں ہن جیڑھیاں میں تہاݙے نال ڈسکس کریندا پیاں۔ تے اوندے بارے وچ کوئسچن تھیا ہا پنجاب حکومت دی ترجمان عظمیٰ بخاری صاحبہ کولوں۔ انہاں نے آکھیا جو پنجاب حکومت ایئر پنجاب ناں دی ہک ایئر لائن بݨاوݨ ویندی پئی ہے، تے اوندے واسطے مختلف قسم دے طیارے جیڑھے ہن، او خرید کرݨن، گھنݨن مل۔ تے اے طیارہ وی ہے، کجھ مل گھنݨن، کجھ لیز تے گھنݨن، وغیرہ وغیرہ وغیرہ۔ تے اے طیارہ وی شاید اوں ایئر پنجاب دی خاطر انہاں نے گھدے۔ ہݨ ݙیکھݨا اے ہے کہ انہاں تے تنقید جیڑھی اے تھیندی پئی ہے کہ اے 15، 16 لوکیں دے ٻاہوݨ دا طیارہ ہے، وی آئی پی طیارہ ہے۔ مختلف دنیا دے ملکاں دے وچ وݙیاں وݙیاں کمپنیز جیڑھیاں ہن، ارباں ڈالر رکھݨ والیاں کمپنیز تے ایسیاں حکومتاں جنہاں دے کولوں، جنہاں دا زر مبادلہ ارباں ڈالر دے وچ ہے، او ہی اے طیارہ رکھ سڳدن۔ تے پنجاب دی حکومت دے کولوں پہلے ہی ہک طیارہ ہا پیا، ہک نواں وی آئی پی طیارہ خریدݨ دی ضرورت کیا ہئی؟ شدید تنقید تھیندی پئی ہے۔ تے جیڑھے پاکستان مسلم لیگ نون دے حامی ولاگرز ہن، یوٹیوبر ہن، صحافی ہن، انہاں چوں ہک ݙو، زیادہ تر نہ، ہک ݙو تاں ایسے ہن جیڑھے آہدے پئے ہن کہ شاید جناب اے مریضیں واسطے گھدا ڳئے، ایئر لفٹ کریسی مریضیں کوں تے وغیرہ وغیرہ وغیرہ۔ حالانکہ او طیارے دا جیڑھا تصویراں شاٹ آندیاں پئن یا ویڈیوز آندیاں پئن، او بڑا وی وی آئی پی طیارہ ہے۔ بہرحال پنجاب حکومت کوں شدید تنقید دا سامݨا ہے ایں طیارے کوں گھن کے۔ پہلے تاں اے خبر سوشل میڈیا تے آئی ہے، اوندے بعد مین سٹریم میڈیا نے وی ایں خبر کوں چاتے اور اے خبر بہت زیادہ ڈسکس تھی۔ اے تاں ہن خبراں جناب۔ باقی خان صاحب جیل اچ ہن، ڈیل دیاں کہانیاں وی چلدیاں پئن۔ علیمہ خان صاحبہ دا کل ہک بیان آیا، اوندے وچ انہاں نے آکھیا کہ جناب کہ اساں ڈیل دی پیشکش کریندے ہیں، خان صاحب کوں شفا انٹرنیشنل وچ داخل کرا ݙیو، داخل کرا ݙیو خان صاحب کوں شفا انٹرنیشنل دے وچ، تے اساں جناب ڈیل کرݨ کوں تیار ہیں۔ خاندان دی نگرانی دے وچ خان صاحب جیڑھا ہے، انہاں دا علاج کرایا ونڄے۔ ظاہر ہے فیملی، انہاں کوں پریشانی ہے۔ چنڳی پیشکش کیتی ہے علیمہ خان صاحبہ، حکومت کوں ایندے تے سنجیدگی نال کوشش کرݨی چاہیدی ہے، کیونکہ کجھ ݙینہہ پہلے رانا ثناء اللہ صاحب دا بیان ہک چلدا پیا کہ جناب خان صاحب ڈیل کرݨ واسطے تیار ہی کوئی نہیں۔ حکومت پیشکش کیتی ہے۔ اوندے تے رانا ثناء اللہ دے اتے وی ہݨ تنقید تھیوݨ شروع تھی ڳئی ہے۔ فیصل واوڈا نے کل ہک لمبی چوڑی ٹویٹ کیتی ہے۔ اے خبراں چلدیاں پئن، باقی راجدھانی دے وچ صورتحال تہاݙے سامݨے ہے۔ متبادل رستہ اختیار کر کے بالآخر وری ول اساں پارک روڈ تے پڄݨ وچ کامیاب تھی ڳئے ہیں۔ باقی راجدھانی دے وچ کیا حال حویلہ ہے، کیا خبراں ہن، اے تہاݙے نال روز سانجھا کریندے رہ ویسوں۔ اجازت ݙیسو، ویندے ویندے درخواست ایہا کریساں کہ ایں ولاگ کوں شیئر لازمی کر چھوڑا۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو، بھاویں ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو، تے بھاویں ٹک ٹاک دے اتے۔ رب سوہݨے دے حوالے۔